لا ابلع ابلع ابو جاد ابلع. السلام عليكم ورحمة الله، كيف الحال يا شباب؟ طيبين ان شاء الله. معكم ابو اياد، انا جايب لكم فيديو جديد، فيديو سنطوري، عجلة حظ. اتوقع ما راح تكلفنا كثير باذن الله. نفتح العجلة هاي نطلع فيها كل السكنات، وبعدها ان شاء الله راح تشوفون gameplay، وبرضه راح نحاول نجيب اقيام حلوة. هذا تصنيف جداد، صرنا Ace Master. باقي الشيء البسيط ان شاء الله تصنيفنا 4400 على السيرفر. اليوم باذن الله في البث المباشر، متابعني شوفنا في ال live stream، رابط البث موجود في الوصف. راح نوصل ان شاء الله 3000 2000 على السيرفر، يومين 3 ايام 4 ايام بالكثير، واحنا مصنفين Conqueror، ويصف ان شاء الله في الدولاب مع الربع الحلوين. منورين جميع، ربي يسعدكم. خلونا ننطلق الان ونشوف العجلة. هاي هي، طبعا ما لها اي فيديو دعائي، عجلة البك بك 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 بك، فيها سكنات جديدة. خلينا نشوف السكنات الثانية يا اخوان. زي ما انتم شايفين هذه كلها 99% موجودة عند ابو ياد، ال helmet، اللبسة، الباراشوت، بس عندنا هاي ما هي موجودة الشنطة. فبنحاول نطلع الاشياء اللي موجودة هنا الحصرية والرسمية. طبعا هذه تكون حصرية، سكنات جديدة ويضيفون معها اشياء قديمة. يمكن راح يكون في achievement برضو. العجلة هذه راح نطلعها، راح نطلع ال skin هذا ونلعب فيه في البث باذن الله. تستمتعوا مع بعض ان شاء الله يلي في البث. برضه انتم اللي تشوفون الفيديو اللي باليوتيوب، ترى قرب النص مليون، ونحتفل مع بعض في جوائز اسطورية ان شاء الله. خلونا ننطلق الان، بسم الله، ونقول اول بق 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 بق. يلا رجع، شنو هاي العجلة؟ ما فيها skip؟ ما لا يا هو ابغى skip انا يا اخي، بقى طول اليوم بق بق بقيك. ما فيها skip ابويا. اسوي fake reaction. oh my god، والله الداسيه حلوة. لا يا ربي، 15 قسيمه مستحيلين. 3، تخيل ب 400 UC يديك 10 قطع كلاسيك. شنو هذا؟ wow wow wow، والله طاولة الجنة. فوق عطيف، ابو عطيف، ابو سطيف، بحظ ابو سطيف. لا دقيقة ابو سطيف، لازم اضبطك شيء. oh my god، جبت لي طيارة ابو سطيف. اوه الطيارة يا ولد. سفيان الله يسعدك على ال stars، يقول ابو ياد ما قلت لك راح تجي صناديق من بين سيارة؟ طيب سرب لنا يوميا عشان نجهز. هذا ابو عاطف، ها وش بيطلع لنا ابو عاطف؟ لا اله الا الله، لا اله الا الله. oh my god، ايش هذه الشنطة؟ اوه الشنطة الزرقاء، لا هي الكعبة. fake reaction عشان ناخذ مشاهدات. حظ رشاد اتوقع راح يجيب الاور، احساسي يقول كذا يا اخوان. دي خلينا نشوف ابو سطيف يا ناس، نفسي بالداسيه. يا رب ابو سطيف يجيب لي داسيه. يا سيارة يلا يلا داسيه ابو سطيف. ها بس يلا، حلو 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 حلو. بحظ ابو ياد. اوح، واحدة في العالم داسية. الله يسعدك يا ناصر العسيري. اصبر الحين بالله، يقلب فيسبوك هي قوية. ناصر العسيري راجع لك يا ناصر، راجع لك. بس باقي لي بس تخيل الشنطة من السكنات هذه، ان شاء الله تطلع على طول، يعني ما خسرت كثير. اوه لا، ابو عوني هنا material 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 على طول. والله material احسن لك ابو اياد، بس باقي الشنطة تخيل. يا رب والله تخيل بصل عندك تخلص الشدة. 360 UC، الله المستعان. لا نمسك 16 يا رب، هي الشنطة وخلاص. الله يقرف. 840 UC، هي طلعت هي خلاص بسحب. what يا كذاب، هذه تطلع اخر شيء. والله بدون الشنطة اخر شيء. والله دروا الباقي عندي الشنطة، دروا باقي عندي الشنطة. والله العظيم لعبة. لا يلعن ابو جوج. ابو اياد، ابلع ابلع ابو اياد ابلع. العن ابو الحظ الزربه. يا ناس هذه تطلع اخر شيء، هاي الثنتين اتعمد يدوني عشان هذه صفر كلها عندي. هذه شوف 2 2 2 2 يلعن. oh my God، يعرفون كيف يحلبون فلوسك. حسبي الله ونعم الوكيل. قلت خلاص بس بجي بس اخذ الشنطة وامشي، هذه ما بطلعها وهذه ما بطلعها وهذه وهذه وهذه. هسه بودي لك 200 شنطه ابو اياد، تجيب الشنطة. لك انجنيت، ما قدرت اشحن، الموقع عطلان. من وين الحين اجيب 300 شده؟ حط ال ID على البث وانا بشحن لك. payment failed. انا قلتها ما انت يا عمري مخلص الشدات، شاحن كل الشدات اللي في الموقع. انا قلت للمتابعين بديت البث، قلت يا اخوان تاخرت نص ساعة قاعد احاول اشحن، ما قدرت اشحن ل 17,000 شده. ما في الا في الفيديو الجاي، خلاص لازم اسوي فيديو. في واحد داعي علي جاي البث داعي علي. يا ابو اياد اسوي فيديو كامل واضرب واطرح عشان شيء بسيط. الفيديو ب 15 ثانية على اليوتيوب. باقي 600 يا رجل، كم باقي؟ باقي 300 شده بس. oh my God، هكذا يا رب ما يقول لي تحقق. هو جاهز جاهز جاهز، تمت. طيب انا اللي قهرني هي بس، هي الوحيدة اللي ما المجموعة. قلت انا باخذها وبسحب على البقية. شوف اللعين خلاها اخر شيء عشان هي الوحيدة اللي ما طلعت. يلعن ينفع. ارسلتك اياه من حساب نوك فينش. oh my God والقهر. انا وين رحت انا؟ الله يا اخوان رجعنا، حظي بيضين. اوه لا الشنطة، لا ما خلاص يا اخوان طلعنا، شكرا لكم. انا بطلع على طول فوق يا اخوان. ها واحد فريلو مرة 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 ميت، مرة ميت. وينه؟ اوه يعني يا ابو عوني قسما بالله ما انا شايفه. انا سامع صوته فوقي، والله العظيم سامع صوته فوقي. ايش ابو اياه؟ وربك ومبل. دمه لو على فكرة. ابو عوني لازم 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 اثنين يطلعوا نسوي rotation. سيارة وراي. very low كلهم very low. كلهم دمجين اللي قدام، دمجين دمجين ابو عوني. انتبه من اللي وراك. يركضوا من يركضوا من يركضوا من. لحظة cover، انا cover انا cover. يلا يلا. اوح ولاك شكل بالبيوت اللي قدام، بالبيوت. يلا يلوتون هانا ابو عوني. سيارة يمين بقي. هذا هو اللي اذان، الله يسامحه سلمان. في لسه كمان واحد منهم. ها yep open. ها لا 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 مو هذا، غير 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 اليوم. هو last one dead. صار النت باللعبة لانه باين عندي انه خش. معلكه معلكه عندي، معلكه معلكه. انزل حط شيك حط شيك. هيا دودة تسلم. هذا وين؟ nice. بس هذا قدركم يعني، خربتم بس علينا السيارة، الله المستعان. اتت عندي loading ابو اياد، عشان هيك ما عرفت لا اروح لا يمين ولا يسار. مو قلت لك ابو عوني لازم سحلية سحلية. ايه بالضبط. بشيت انا. مين بيجوا هذول؟ معكم درع شيء؟ انا معي. تعال حطه قدامي. ها؟ انا بروح اكفر يسار. ها بس على لا لا لا، ارجع لورا، بلاش تصيبك من ورا ال cover، تصيبك من ورا ال cover. لا ما تطلع على الجهة. روح سادة روح. نيدين ما مات؟ ديناصور؟ بعيدة بعيدة كان. ما وصلت. خذها يا اخي. والله ما وصلت، الله يلعن ابو النداء. معرقة معرقة. يلا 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 يلا، ريحتك ريحة، ريحتك ريحة، أعوذ بالله. Another one هنا drop، بس أكيد عليه سكوادات أكيد، فخذ حذرك أبو علي. ها تسلم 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 أبو علي. امسك البيت الأول يسار. أيوه في سمك، انتبهوا. هاي مسلخ ابو عوني، مصدوم هو كمان، يعني انه بمشي مسلخ بال open وبقول لك ها في واحد، في واحد. دمجته دمجته، دخل بالنص مع مني. ها together يعني. هرب هرب ورا، هرب برا برا. يسار يسار عندي يا لف عليه البصر عندي بكله يا عمري، قاعد الف وراه طول اليوم. سيارة جت مكلر، خلصوا عليه. الله يقرفك ويقرف لعبك ويقرف ال lag ويقرف ابو لعبك يا شيخ. كسر لي ام ال armor، صار aim. Oh my god، oh my god، oh my god. يلا يلا ال zone يا اخوان، باقي باقي. تكفى وقع، تكفى. لا تقولي مسك third person. لا لا خرج، ظل مكمل. لا تعال تعال، يلا ابو يلا. انا مش عارف اطخ، عندي مشكله بال frame لازم. وانا بعد ما قادر اطخ. انت الفريمات، انا الفريمات بعد. اتوقع راجع جهه ال drop ابو عوني، هو باقي واحد. مش راضي يطلع عن 64. وربي لو فنشك ابو اياد لو طرطقت لك قسما بالله. ابو عوني اقسم برب العباد جنني يا رجل. ناس فوق، ناس بالهاي، يطلع فوق. طلع فوق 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 فوق. ايوه نسوي لهم flank. واحد open يمين، ناس بالبيوت. هان يكفي. اي واحد يركض يسار. قدامك قدامك. دمجت reload، اخذ cover. قتلوه قتلوه. متاكد؟ لا موجود. خذ cover وراك. عوني لازم تشيل. لازم اشيل. استنى. الله يقرف. المولوتوف. صحيح انا كمان، انا عن ثواني بس. ابعد عن ال cover ابو اياد شوي لورا شوي، ارجع لورا شوي. باقي في سحليه، باقي في سحليه. اي ارجع عندي safe، انا safe هون. بموت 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 ابو اياد، بموت ابو اياد. انت alone. Oh my god ال aim lag. انقلع. صلى على النبي. بالله يفنش ابو عوني دخيل الله. لانك زودتها كثير. اللي على اليسار ما قتلته. لا لا باقي ورا رجلي يريف صاحبه. كان يزحف على بالنا. انت قتلت من وقت وانت مش داير ابو اياد. اقول هذا ويركض قدامي open. Maybe another one. بدي اروح اجيب السيارة انا. دير بالك. ها اقسم بالله اني شفت. حطخ عليك بالندرة. جوا ال shack، جوا ال shack، جوا ال shack. peek من يمين. ها headshot، push عليه. ها push عليه، push عليه، push عليه. headshot، headshot 100. باله headshot على مسؤوليتي، ما هي قاعد ي fight بال DP. استنى بالله عليك ابيض ابيض. خش خش خش، روح روح روح. دقيقة ابو عمي، ليش ما اقدر ا loot الصندوق؟ مو قادر ا loot الصندوق. روح روح روح، خلاص روح. لحظة لحظة لحظة، انا ما بدي اطلع قبالهم البيض. لا لا لا، عندنا رجال، عندنا cover، وليش نتعب انفسنا حبيبتي؟ احو ال lag. لازم ناخذ ال drop. ابو عوني شكل في squad هان، في داسي عندنا. ها استنى اروح اخذها، بدلها. روح لا، روح لل drop، انا بجيبها. روح لل drop، روح لل drop سريع. ورا ال drop، ورا ال drop. على last bullet حبيبي والله. والله عليهم لقدام شوي. لا كافي، وين تبى تروح ابو عوني؟ هذا ستس اللي صار. دخيل الله طلقه بس. كلهم باقي لهم طلقه. خليك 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 بس، خليك بسوي لك flank يجنن. اصمتهم ابو عوني شغلهم. لا هي مليون واحد knock. بالك ت knock. ها واحد knock ت. هي ورا ال cover، ورا ال cover، على اليمين، على اليمين. ابو اياد مبين، ابو اياد ورا ال cover عند السموك. اثنين هربوا. knock ت واحد. ها ت knock ت ابو اياد. ما ت knock تش. انت برا ال zone، انت برا ال zone. بجي يمين عادي، easy peasy lemon squeezy. هم outside zone. لا لا لا، خش ال zone، خش ال zone ابو علي، خش ال zone. امسك عندك، امسك عندك، امسك عندك لما يخشوش. واحد يركض من اقصى اليمين. Nice. واحد اقصى اليمين، انتبه ابو عوني، اقصى اليمين. ايوه low HP، low HP. طيب بس بصمتك sniper، اصبر. مش شايف والله، وحياة ربنا مش شايف. اشيله. شيله شيله شيله، وانا باقي من جهتي. Nice، GG. Oh my God.